السلام عليكم. اليوم ان شاء الله غنديرو واحد جوج ديال لي كيسيون ديال الكور ديال اللي تحط في ليكزامان ديال الجبر 5 بالنسبه لا فاكولتي ديال انيطرا ديال 2020 سبتمبر 2020. بالنسبه لي دو كيسيون الاولى يعني ديال لي بير بلون قالك سوا ان ار اسباس فيكتوريال اي اش يعني دون او inclus dans E un sous-espace vectoriel يعني الديمونسيون ديال E هو n. قال لك في لا بروميير كيسيون دوني لا ديفينيسيون دان ايبربلون. هاد لا كيسيون تحط عليها ان بوين. بالنسبه لي زيبر بلون شنو هما لي زيبر بلون؟ كنقول ان ايبر بلون هما واحد لي نوايو دي فورم لينيير سور E يعني sur l'espace vectoriel E يعني autre que la forme nulle. يعني غنقول لي hyperplon هو شنو هما دي يعني دي نوايو de forme linéaire يعني les noyaux ديال les applications linéaires autre que يعني هادو autre que la forme nulle. فوالا يعني نقدر نقول autrement dit يعني بطريقة أخرى إلا بغيت نصيغ هاد لا ديفينيسيون يعني غنقول بلي H un hyperplon يعني il existe فوالا واحد في كاين في E يعني les applications linéaires نحيد منها la formule moins 0 فوالا ديك يعني H هما لي كير ديال في فوالا ديال لي فورم لينيير. فوالا بالنسبة لا بروميير كيسيون. غندوز لا دوزيام كيسيون. قالك montrer l'équivalence suivante. Quelque H est un hyperplan de E équivalent. Il existe une droite vectorielle D de E telle que E يعني est égal يعني supplémentaire ديال H avec D. voilà يعني باش شنو supplémentaire يعني خصني نبين نقول لك H hyperplan يعني كاين عندي واحد l'équivalence بلي il existe une droite يعني il existe une droite vectorielle يعني est égal واحد x0 fois k tel que يعني E شنو هو H مع supplémentaire ديال H مع D اللي هي x0 k. يعني نحاول نبين هاد الاخر هاد ليكيفالونس. فوالا يعني هنا قلنا supplémentaire يعني اولا شنو كتعني ليا هاد supplémentaire تتغابيل ديال supplémentaire يعني باش نقول يعني راه H supplémentaire مع D يعني خاص برومييرمون تكون عندي يعني H انتر D هو الزيرو. فوالا تكون عندي H بلس D هي E. فوالا باش تنقول بلي الديمونسيون ديال H
plus D هي dimension ديال E est égale à dimension ديال H plus dimension ديال D. فوالا يعني نحاول نبين هاد دو بوين، يعني هادي هي السيبلومون. نحاول الا كان عندي ايبر بلون خصو يعطيني سيبلومونتير. يعني غنبدا بالاستلزام الاول، يعني سوا H est un hyperplon. فوالا يعني سولو لا ديفينيسيون الا كان عندي H راه hyperplon اشنو كيعني ليا؟ راه il existe واحد لا فورم لينيير يعني non nul tel que H، يعني l'hyperplon شنو كيساوي؟ هو l'écart ديال لي فورم لينيير autre que 0. فوالا دونك يعني راه il existe هنا شنو كان الا كانت في كاينه في يعني l'espace duel étoile. Donc il existe واحد x0 dans E. Voilà tel que يعني هنا moins 0 tel que phi de x0 voilà non nul. Voilà دابا بغيت نبين شنو بغيت نبين بلي h inter t est égal à 0. فوالا يعني غناخد واحد x سوا يعني x كاين في h انتر t، يعني عندي واحد ليكيفالونس بلي راه x appartenant à h et x appartenant à d اللي هي x0 fois k. Voilà donc هنا ce qui implique que x كاينه في h و h هما l'écart، يعني phi de x est égal à 0. هنا x كاينه في x0 fois k، يعني il existe واحد lambda dans k tel que x est égal x0 fois lambda. Voilà هنا عندي f de x est égal à 0 x est égal à x0 fois lambda. هنا خصني نبين بلي x راه نول لأن خديت x كاين في h d h انتر d، دونك إلا لقيتو نول غنقول بلي راه h انتر d هو يعني هو فيكتور نول. فوالا دونك عندي هنا هنا باش نبين بلي x راه نول غنحاول يعني supposons que لامدا هاد لامدا هادي يعني ديفيرون زيرو دونك بما ان ديفيرون زيرو دونك عندي phi de x on a phi de x est égal phi de x0 lambda est égal à lambda phi de x0. Donc هنا ce qui implique que phi de x0 est égal à phi de x sur lambda و phi de x هي 0 يعني est égal à 0. donc هنا يعني contradiction علاش؟ لأن عندي phi de x0 différent à 0 d'où lambda est égal à 0, ce qui implique que x est égal à 0. Voilà يعني خديت x كاين في l'intersection entre h et d ولقيتو كيساوي 0 d'où h inter d
est égal à 0. Donc, أنا بينت الأولى، مازال دابا مونطرون كو قلنا باش ندير سيبليمونتير بينت لانتير سيكسيون H et D est égal à 0. خصني نبين دابا H plus D est égal à E. Et montrons que H plus D est égal à E. أنا باش نبين هاد l'égalité غنحاول نستعمل يعني نريزوني بدوبل انكلوزيون، c'est-à-dire غنبين بلي H plus D كاينة في E وبلي E كاينة يعني inclus dans H plus D. Donc on a H dans E, ce qui implique que H plus D inclus dans E. Voilà l'inclusion de l'oul. D'abord montrant que E qui est dans H plus D. غناخد واحد X كاين في E خصني نلقاه في H plus D. Donc soit X appartient à E. Donc يعني باش نلقاه كاين في H plus D يعني شنو خصني نلقى بلي X نلقى بلي X est égal واحد يعني واحد Y plus هاد D هي x0 فوا لامدا يعني لامدا فوا x0. يعني لقيت هاد x على هاد لا فورم غنقول بلي راه فريمون x كاينه في h بلس d. فوالا نحاول نمونطري هادي. عندي x يعني نحاول شنو كيساوي، يعني غيساوي ليا هو واحد هنا x0 قلنا فواحد خلقا واحد لامدا هنايا وعاد بليس واحد إيكغيك بيان سور، يعني إيكغيك خاصها تكون كاينة في اش و لامدا كاينة في كا. دونك هادشي اللي خصني نحاول نبين هنا. يعني قلنا اكس كاين في ا، هاد اكس هذا نحاول نخلي هنا هو اكس موان في دو اكس sur phi de x0 fois x0, voilà, plus phi de x0 fois x0. voilà يعني نقصت هادي وزدت هادي يعني مدرت شي حاجة. دونك فوالا شنو خصني نحاول دابا نبين، يعني بلي هادي يعني هادي هي لامدا. لا نحاول هادي نبين لامدا وهادي هي إيكغيك يعني تكون في اش. فوالا يعني ما تكون في اش خصني هادي يعني phi de y est égal à 0. On a effectivement يعني phi de x sur phi de x0 est égal à واحد la constante lambda يعني كاينة في k. اي هنا عندي phi de x moins phi de x divisé par phi de x0 fois x0 est égal mais comme هاد phi linéaire est égal à phi de x. ندخل هادي موان هنا غتولي phi de x sur phi de x0 parce que هادي constante fois phi de x0. voilà نسامبليفي ديما هادي غتبقى ليا phi de x moins phi de x est égal à 0, d'où x
moins يعني phi de x sur phi de x0 x0 راه هي يعني لقيتها كاينة h يعني هي اللي سميتها y فوالا يعني دو x يعني راه لقيت يعني هذه كاينة في h وهذه في لامدا فوا x0 يعني راه appartient à يعني h plus k x0 k x0 هي d يعني conclusion h plus d est égal à e يعني عندي h plus d est égal à e voilà علاش h plus d est égal à e لأن e كاينة في h plus d و h plus d يعني inclus dans e d'où h plus d est égal à e finalement e هي supplémentaire ديال h et d غنبين الاتجاه يعني استلزام العكسي يعني سواء يعني سواء E est égal à H plus T يعني il existe une droite il existe une droite D de E ياك il existe une droite D de E telle que E est égal à H plus D. Supposons qu'il existe une droite D de E telle que E est égal à H plus D. Donc, عندي هنا يعني quel que soit X كاين في E il existe Y appartient à H il existe lambda dans K tel que Y ou bien X هنا X كاين في E est égal Y كاينة في H plus واحد lambda x0 واو وعندي هنا في يعني من E dans K qui associe يعني X quel que soit X في K غتعطيني ليماج ديالو هو lambda donc est linéaire on a phi est linéaire يعني il est clair que هاد l'application elle est linéaire donc هنا عندي غنجي phi de x هو est égal à phi de y plus lambda x0 est égal à phi de y parce que phi est linéaire plus lambda x0 وهاد phi de x هي lambda donc phi de y qui est égal à lambda يعني factoriel ديال facteur هنا بقات هي 1 moins x0 moins phi de x0 voilà moins phi de x0 donc قلنا phi de y est égal à lambda 1 moins phi de x0 وعندي on a comme phi de x0 est égal à 1
d'où phi de y est égal à 0, et ce qui implique que y dans quart ديال phi. Donc y يعني كان في الكار ديال phi d'où comme يعني y كاين في h يعني h هو كار de phi. Voilà, يعني il existe هنا يعني il existe واحد une application يعني كاينه في l'espace vectoriel duel moins 0 tel que phi de x ou bien le quart de phi est égal à h.